غادي نفخ غادي ديم وهذه هذا لو سكوب الزلزال الاعلامي. Alors, ça a été souligné, évoqué, je vous le dis, avec beaucoup d'émotion, parce que mazal ma gltesh tariqa rasmiya. Wallahi ma gltesh chi had. Hadi kanfakkar fiha mch hal hadi w kan khassni bach ntahda had mchi had lhedef ma had l'omour hadi had dorof nlqa chi haja okhra. Et دونك هادي 11 عام دابا وانا كنقدم الخبر وعندي تقريبا 1980 نشرة. الهدف ديالي هو نقفل 2000 اولا ان شاء الله بحول الله ونحبس التقديم ديال الاخبار لان كنظن عطيت فيها المجهود اللي كان عندي هذه 3 سنين كازيمون جور بور جور ملي وليت رئيس التحرير ديال الاخبار وكاينين d'autres projets les جايين ان شاء الله بحول الله دونك اون va faire ça très en douceur avec la direction de l'information la ma mon modèle ma Montant. Mon boss. Je le dis avec toute l'affection qui va avec, qui m'a mis le pied à l'étrier, grâce à qui j'ai présenté le journal, en l'occurrence Samira Sitayl. Ouais. Et donc c'est avec Samira Sitayl aussi, de la même manière que j'ai travaillé avec elle l'entrée au journal, que je vais travailler avec elle tranquillement la sortie du journal et aller, inshallah, bihaoulillah, sur d'autres projets. Donc, toutes les belles histoires et toutes les belles choses, ne fais pas cette tête. Ne fais pas ça, ça ouais, toutes les belles histoires ont une fin. Le tout, c'est que la fin soit jolie. Et 11 ans, presque 12 de présentation et de Madame, Monsieur, bonsoir. Je commence à présenter à Kantan Dirhamsa, Shalina Amra, Asrar, Mokadem, Akhbar, Imkan, Fulkanet, Kanawat, Maribia. Donc voilà, كان حلم و لي قالوا بالنسبه للصحافه انا الحب ديالي العمر ديالي هو الصحافه ما عمرني ما نتخلى على الصحافه وبخصوص التلفازه افار الى جراو عليا وقالوا لي ما بقينا ما عندي نديروا بك نلقى حل اخر ونكتب ولا نشوف فين نمشي مي لا الصحافه ولا القناه الثانيه اللي هما مو القناه الثانيه دوزيام بور مو كنقول لهم راه سي ما دوزيام ميزون ان فيت سي ما بروميير ميزون كندوز الوقت ديالي اكثر في دوزيام من الدار. Je suis choqué. Ça. Je suis choqué. Est-ce que ça valait le coup qu'on fasse autant de suspense? Oui. Bon, ça va. Même, alors. Je pense qu'on n'a pas fait assez. Yak. Donc, on va refaire le suspense. Là, on va refaire l'annonce du. Ah, je suis choqué. Là. Pourquoi? Ouais, c'est pour la vie, le JTA. Ça. Non. Ah, si, c'est pour la vie. Ouais. Ça, ah, Wolfnack, d'ailleurs. Wolfnack, ça. Ah, oui. I'm going to go to the house. 25,000 dirhams pour machin, des patrons, des pères, des présidents. J'ai vu le profil de la DGA. 10,000 dirhams en plus d'augmentation, bien sûr. Et une prime de 5 ans. A Chile, ma katsma, je t'oumane. Ok, ça c'est. Non, elle m'a dit, on n'a pas fini de leur voir. هي دابا شحال بقى لك من جيتي؟
لا الله اعلم مع الناس مثلا ما عندناش دابا ان فيت على التلفزيون travaille par saison donc il a بديت في شهر واحد انا شو على disposition de la direction de l'information et de la chaîne tout entière mais يمكنش انا l'équipe انا ماشي comment je suis pas propriétaire du journal télévisé donc de la même manière que je peux pas décider d'y rester je peux pas aussi décider seul de m'en aller oh dieu لا صاحبي صباح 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 الساعه واحد خينا سميتو الصباح وادع en même temps il s'appelle Sabih صباح الامك صباح je m'appelle Sabih voilà صباح صباح وي هضري مع صباح هضري مع وادع Bonjour Sabah. Ouais, bien, bقى فينا الحال بزاف والله. Je fais comme le hal. Vraiment, c'est je suis très touché d'avoir c'est je vais faire une واش نقدروا زعما نشوفوك ببرامج اخرى؟ ان شاء الله ان شاء الله انا مازال ما مشيتش دابا انا قلت لكم غنحبس التقديم ديال الاخبار دونك عندي عندنا موعد نهار الجمعه ان شاء الله بحول الله والسبت والحد مي ابري كاين حوايج اخرين ان شاء الله القناه راه زايده لقدام ما تيقوش بداكشي اللي كيتكتب في المواقع الالكترونيه استي وديع الله يجزيك بالخير صباح اشرح لي التاثير ديال وديع دادا عندك في الدار انت يا الله يرحم باك التاثير واحد التاثير زعما عندي وليد عنده 4 ملي كانت عنده 6 شهور وهو كيحمق على وديع دادا يعني ما يمكنش تقلب ملي كانت دور الاخبار ديال وديع دادا ما يمكنش تقلب التلفازه ولا تجي قدامه الله يصلحوا لك وان شاء الله ان شاء الله تولي لي كيف كانت الوالده كتمنى تشوفني في التلفازه تولي تتفرج فيه حتى هو كيعطيك الاخبار ان شاء الله الرحمن الرحيم 21 ولا 21 عام ان شاء الله راك خصكم اخبارك انه راك كتكالمي الدراري الصغار نتايا ها باش بسميتك دادا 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 سميه وادي دادا بونسوار دادا الدراري الصغار سون مود ترونكيل لا الناس معجو خويا ما كاينش اللي يعجبو الحال لا ما كاينش يعجبو الحال لا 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 الا كان شي واحد عجبو الحال عافاك الا ما تدوزو ليه نشوفو شي واحد فرحان غادي يشعل الناس وي دابا كل الناس من دوزيام خبارهم الصراحه لا ما خبارهمش الا بون المديره بيان سور ذكرنا على الموضوع ولكني ماشي في لي ديتاي اجا دوز كاع ناس ما عجبوش شحال قبل لانونس درتي وهذا الشيء تفهم ميتخ مالاليز اصاحبي انا راه كنحشم اصاحبي فوالا انت كتحشم بيان سور كنحشم